کہ آ مئے بنیادی مول مراد کہ ہما کہ ہستاں کہ آنا حکومت وقت ہستیں منگا تیار نہ ایں، تو ہمانی واسطہ یک چارٹر آف ڈیمانڈ تقریباً 6 ماہ پیسر حکومت را دیگ بوتگ۔ تو آئین سرا ہچ ہستے کاروائی کنگ نہ بوگ ءِ وجہ چہ 8 مئی ءَ تو مئے صوبائی قائدین ءَ کوئٹہ پریس کلب ءَ یک پریس کانفرنس کتگ ات، تو آئی ءَ را مہلت داتگ ات کہ 8 مئی ءَ تک اگاں مئے اگاں مطالبہ منگ نہ باں، گڑا 22 مئی ءَ ما باقاعدہ مختلف پریس کلب آنی دیما احتجاج کنیں، وتی مطالبات پریس کلب ءِ دیما پیش کنیں و ہمے صورت ءَ پدا یک یاداشتے ڈپٹی کمشنر، مختلف علاقہانی ہما ڈسٹرکٹانی ہما ڈپٹی کمشنران بھی ما سر کناں۔ نوں ہمے درگت ءَ مروچی کہ مئے اے پروگرام کہ بوگا ایں، مروچی کہ گوادر پریس کلب ءِ دیما کہ مئے اے مچی بوگا ایں، ایشی ءِ یک واضح ثبوت ہمیش ایں کہ مئے مختلف علاقہ مئے درسیں سنگت، مئے گوہار، مئے برات، مئے مردم، مئے درو اتکگاں مچاں۔ مئے ہمے سلسلہ ءِ کڑی ءَ چہ ما وتی اے پروگرام ءَ دیما برگ ءِ واستہ ما وتی ضلعی چیئرمین حاجی قادر جان بلوچ ءَ را دعوت دیں کہ آ بیت ءُ گیشیں گپ ءُ حال بجاں۔ حاجی قادر جان بلوچ۔ منتوار واجہ یوسف میارے۔ ما پریس کلب ءِ ہم مشکور ایں کہ مئے کسانیں مدتی ءِ گوشگ ءِ پدا آیاں ادا 11 بجا اے گرمیں روچ سرا ہم مئے انتظار کت۔ ہمے وڑا من وتی گوار و چکانی ہم منتا گراں کہ اے تابناکیں روچ تہا آ اتکگاں، وتی براتانی گوما ہم کوپگ انت، وتی کماشانی گوما ہم کوپگ انت، پرچا اے رائٹ مئے بنکی رائٹ آں، مئے بنیادی حقوق آں۔ مرچی اگر ما 100 فیصد سروس اسٹرکچر ءِ گپا جناں، اے سروس اسٹرکچر بلوچستان ءِ یا پاکستان ءِ درائیں ملازماں حاصل ایں، بلے پاکستان پیرامیڈیکل اسٹاف ایسوسیشن کہ ہستیں، ما گوشیں ہیلتھ ءِ توکا سرین ایں۔ یعنی اے اگر مبی سرین یک انسانی ءَ پر مبی، آ پیرالائز بی۔ ہمے وڑا پاکستان پیرامیڈیکل اسٹاف ایسوسیشن ءِ اے گوار و برات مباں تو ہستیں آ پیرالائز بی، آ ہیلتھ ءِ یونٹ، آ ہیلتھ ءِ ہما سسٹم ءَ پورا پیرالائز کن۔ ما اپگریڈیشن لوٹیں، ہمے اپگریڈیشن کہ درائیں ملازمین ءَ رسگیں، ما درسیں صوبہ ءَ رسگیں، مئے مول چین ہمیشیں مطالبہ کہ ہستیں مارا ہم سر بی بی، پرچے ہمے مئے ویکسینیٹریں برات گرم نچاراں، سرد نچاراں، برپانی علاقہ نچاراں، ریگستانی علاقہ نچاراں، آ رواں لوگا چک چکا ویکسین کناں، آ چک چکا۔ عامر صاحب ءَ را کہ آ بیت وتی خیالات ءَ نظام، ندیم عامر صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ من شکر گزاراں صحافی برادر و آدگہ منی سنگت امیدوار کہ روچے سر اوشتاتگاں۔ اور مئے ہمے یکیں لوٹ انت کہ ما مدام لوٹیں نے اور انی بھی نہ کہ وقت و مدتے ءَ چہ ما ہمے آئیگا ایں کہ مارا لگتمال کنگا ایں و مارا صرف یقین دہانی کناں و ٹیبلانی سرا وتی ہما ایر کناں کہ بس ٹیبل ءِ سرا ایں، مرچی بھی باندا بھی۔ بلے منی خیال ءَ حاجی قادر جان صاحب ءَ یا کہ یوسف جان ءَ سجیں و گپ جتاں۔ بلے گپاں ایش انت کہ ما مدام ہمے یکیں گپا کنیں کہ ہاسپٹل ءِ یا کہ استیں مئے میڈیکل فیلڈ ءِ توکا ریڑھ کی ہڈی حیثیت بالکل ایر کنت۔ اچھا، یک اگر پیشنٹ کئیت، پیشنٹ ءَ منی مردم ریسیو کن، ایمرجنسی ءَ ریسیو کن، لیبارٹری ءَ منی مردم، ایکسرے ءَ منی مردم، یا گائنی سیکشن ءَ منی مردم، اور پدا ہمیشی ءَ را باقی صوبہ آں چہ چورا کتگ۔ ہما چورا گوشاں، واقعی چورا کتگی۔ اور ایشاں ما وتی ہمے لوٹاں لوٹیں۔ ادا خالی نہ ایں، پوریں صوبہ ءَ اے احتجاج چلگ ءَ ایں۔ و انشاءاللہ تعالی کامیاب بی و ما وتی اے لوٹا لازم لوٹیں کہ مارا مئے حقا بدا، ما وتی حقا لوٹگا خالی۔ ما وتی ہما کہ آدگہ صوبہ آں کہ رسگا آں، 100 فیصد ہستیں سروس اسٹرکچر ایں، مارا دئیگ بہ بیت ایں، باقی اپگریڈیشن ایں، آ ہم مارا دئیگ بہ بی۔ لواحقین کہ آ کہ فوت بی، پدا آئی ءَ چہ رند آئی ءِ چکاں آ ہم نشتگاں لوگا، آئی ءَ را بالغ کہ چکی بی، تو ما گوشاں پدا ہمائی ءَ را جو بھی چیزی بھی دیں۔ و باقی ادا ہر ڈسٹرکٹ ءِ توکا چا کہ اگاں ڈپارٹمنٹ آں چونی ہمے زیادہ تر ہیلتھ ءِ توکا چونیں بھی اگاں پوسٹ کئیت ایں، مئے مردم آئی توکا کمیونٹی ءَ شامل نہ آں۔ تو ما لوٹاں کہ مئے مردم شامل بی، ما ہم بزانیں کہ ادا ڈپلوما ہولڈر ءَ را ترجیح دیگ بیگ ءَ ایں۔ زیادہ تر ڈپلوما ہولڈر ءَ ترجیح دیگ نہ بی، ادا پارٹی ءِ